فرمایا، ابا فوت تھی ڳیا، اوندا نماز جنازہ پڑھو۔ اماں فوت تھی ڳئی، اوندا نماز جنازہ پڑھو۔ والاستغفار لہما، انہاں واسطے بخشش دی دعا منگو۔ بھاویں جنازے توں پہلے دعا منگو، اللہ قبول چا فرمیسی۔ بھاویں جنازے توں بعد دعا چا منگو، اللہ قبول کر گھنسی۔ بھاویں قل خالی تے دعا چا منگو، اللہ قبول چا کریسی۔ بھاویں سالانہ برسی دی دعا منگو، اللہ قبول چا کریسی۔ بھاویں چالیسویں دی دعا منگو، اللہ قبول چا کریسی۔ والاستغفار، البخاری، بخاری، بخاری۔ انہاں دی بخشش واسطے دعا منگو۔ بلکہ سݨو، ہک ضمناً حدیث پاک یاد آ ڳئی، میں گھڑی والے پاسے ݙیہدا ٻیٹھاں، گھڑی میرے سامݨے موجود ہے، توجہ فرمیسو۔ مفتی یاسین صاحب دی وی آمد آمد ہے، عنقریب او وی آوݨ والے، توجہ فرمیسو۔ ہک حدیث پاک، قال، قال رسول اللہ صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وسلم، جیڑھے ویلے رسول دا فرمان آوے، خوش تھیا کرو۔ ہاں جی، رسول دا فرمان آوے، خوش تھی ونڄو۔ خواجہ صاحب کیا فرمیندے نے؟ خواجہ صاحب نے فرمایا، ہر ویلے تانگھاں یار دیاں، تے ٻیٹھی رو رو کانگ اݙاراں، فالاں پاواں قاصد بھیڄاں، میݙا تھی ڳیا حال بیماراں۔ ہݨ تاں باجھوں میݙا جیوݨ کوڑے، میݙے اندر درد ہزاراں، یار غلام فریدا میں ایویں روواں، جیویں وچھڑی کونج قطاراں۔ دعا کرو اللہ تعالیٰ صبر عطا فرمائے۔ آمین۔